ассалому алайкум бинандагони гиромӣ, нашри ҷамбастии барномаи иттилоотии навидро мустақиман аз телевизиони Сафина манзуратон мегардонем. Дар студия Суҳробшоҳ Давлатзода. имрӯз дар қасри миллат асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, раиси кунандаи созмони амният ва ҳамкорӣ дар Аврупо, вазири корҳои хориҷиву аврупоӣ ва савдои ҷумҳурии Малта Ян Боргро ба ҳузур пазируфтанд. Дар мулоқот масоили ҳамкории Тоҷикистон бо созмони амният ва ҳамкорӣ дар Аврупо ва ҷумҳурии Малта баррасӣ шуд. мо аз рӯзҳои нахустини роҳандозии муносибатҳо бо созмон омодагии худро барои густариши ҳамкории судманд изҳор карда будем, таъкид доштанд президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон. ҷонибҳо маҷмӯи масоили мубрами минтақавӣ ва глобалӣ, инчунин тавсеяи муносибатҳои низомиву сиёсӣ ва иқтисодиву муҳити зистӣ дар чорчӯби созмони амният ва ҳамкорӣ дар Аврупоро муҳокима намуданд. ҷиҳати пешгирӣ ва коҳиш додани оқибатҳои манфии тағйирёбии иқлим, гармшавии бесобиқа, обхезӣ, хушксолиҳои пайдарпай, сӯхтор ва дигар офатҳои табиӣ, ҳамкории зичу фаъоли кишварҳои иштирокдори созмон зарур шумурда шуд. дар идомаи суҳбат ҷонибҳо доир ба ҳалли мушкилоти амниятӣ, мубориза бо ҷиноятҳои киберӣ ва пешгирӣ аз сӯистифодаи интернет ба мақсади таблиғу ташвиқи тундгароӣ ва ифротгароию зӯроварӣ андешаронӣ намуданд. дар мавриди робитаҳои дуҷониба аз сатҳи ҳамкории ду кишвар дар доираи созмонҳои байналмилалӣ ва минтақавӣ, бахусус Созмони Милали Муттаҳид ва Иттиҳоди Аврупо изҳори қаноатмандӣ карда шуд. роҳҳои густариши робитаҳои Тоҷикистону Малта дар арсаҳои мавриди таваҷҷӯҳи тарафайн, аз ҷумла муносибатҳои байнипарлумонӣ, тиҷорат, сармоягузорӣ, соҳибкорӣ, сайёҳӣ ва гуманитариву фарҳангӣ низ аз мавзӯъҳои суҳбат буданд. баъди анҷоми мулоқот бо асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, раиси кунандаи созмони амният ва ҳамкорӣ дар Аврупо, вазири корҳои хориҷиву аврупоӣ ва савдои ҷумҳурии Малта Ян Борг дар ҳузури хабарнигорон ба тариқи зайл ибрози андеша кард. бисёр хушҳол ҳастам ки ҳоло як вохӯрии бисёр муҳим бо муҳтарам президенти ҷумҳурии Тоҷикистон ҷаноби олӣ доштам ва боз як мулоқот дигар дар назар аст бо вазири корҳои хориҷии ҷумҳурии Тоҷикистон. имсол 30-солагии ҳузури созмони амният ва ҳамкорӣ дар Аврупоро дар ҷумҳурии Тоҷикистон таҷлил мекунем. дар тӯли 30 сол аст ки мо дар Тоҷикистон садҳо лоиҳаро барои пешбурди иқтисод ва ҷанбаҳои иҷтимоӣ дар Тоҷикистон анҷом додаем. мо ин масъалаҳоро бо муҳтарам президент баррасӣ кардем ва масъалаҳои дигаре ки дар ин робита вуҷуд доранд, аз ҷумла масъалаи тақвияти марзҳо ва сарҳадот ва дигар масъалаҳои муҳимро мо баррасӣ кардем ва ҳамчунин дар оянда мехоҳем бар рӯи онҳо кор кунем. мо ҳамчунин масъалаи ниёзҳо ва эҳтиёҷоте ки дар кишвар вуҷуд дорад бо муҳтарам президент баррасӣ кардем ва ҳамчунин масъалаҳое ки дар ин замина барои идоракунии сарҳад чӣ корҳо ва чӣ ниёзҳо ва чӣ ёриҳо метавонад саҳа ироа карда бошад баррасӣ кардем ва ҳамчунин масъалаҳои минтақавӣ аз ҷумла масъалаҳои марбут ба Афғонистон ва ҳамкории минтақавиро баррасӣ кардем ва дар якҷоягӣ бо дигар шарикони байналмилалӣ мо чӣ гуна метавонем барои бештар тақвият додани суботу оромӣ дар минтақа саҳа чӣ корҳоро метавонад дар оянда анҷом диҳад. созмони амният ва ҳамкории Аврупо ва ҳам вазорати корҳои хориҷии кишвари Малта барои Тоҷикистон, мардуми Тоҷикистон кӯмакҳои худро ва ҳамкориҳоро дар ин замина идома хоҳад дод ва мо ба ҳамкории самаранок дар оянда умедвор ҳастем. пагоҳ 27 июн сокинони шарафманди Тоҷикистон рӯзи ваҳдати миллиро таҷлил мекунанд. ин дастоварди азим 27 сол муқаддам тавассути ҷонфидоиҳои фарзандони фарзонаи миллат насиби халқу давлат гардид. ба муносибати рӯзи ваҳдати миллӣ, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон шаҳрвандони мамлакатро бо паёми шодбошӣ таҳният гуфтанд. ҳоло таваҷҷӯҳ кунед ба матни табрикоти пешвои миллат ба ифтихори солгарди навбатии рӯзи ваҳдати миллӣ дар қироати ҳамкорони мо. паёми шодбошии президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат
محترم امامعلی رحمان به مناسبت روز وحدت ملی. هموطنان عزیز، روز وحدت ملی برای هر یکی ما ساکنان تاجیکستان سنه مبارک و تاریخی به حساب می رود. تجلیل این جشن سرنوشت ساز نشانه واضح ارجگذاری مردم شریف تاجیکستان به ارزش‌های مقدس صلح و آرامی، ثبات سیاسی، اتحاد و سرجمعی و امنیت و آسایش می باشد. تمام شهروندان کشور و هموطنان برون مرزیمان را با افتخار 27مین سالگرد این سنه تقدیرساز صمیمانه تبریک میگویم و به خاندان هر یک ساکن تاجیکستان امنیت و آرامی و تندرستی و خوشبختی آرزو می نمایم. در صحیفه های تاریخ دوران صاحب استقلالی وطن عزیزمان روز 27 ایون سال 1997 با حرف های زرین ثبت گردیده است. در این سنه سرنوشت ساز خرد اجدادی ملت تاجیک پیروز شد و سند مهم و تاریخی سازشنامه عمومی استقرار صلح و رضایت ملی در تاجیکستان به امضا رسیده به خاتمه جنگ دهشتبار تحمیلی شهروندی و همدیگر فهمی و وحدت مردم کشور زمینه استوار گذاشته شد. سازشنامه صلح و وحدت ملی برای خلق تاجیکستان پیک شادی، پیام آرامی و نامه اقبال و سعادت گردید. باید گفت که ما به این روز مبارک با سعی و تلاش زیاد و در نتیجه مذاکرات طولانی میسر گردیدیم. با شرافت راه اندازی گردیدن روند وحدت ملی و صلح و ثبات، حکومت مملکت با دستگیری مردم شریف کشور و برطرف نمودن دشواری و مشکلات زیاد جامعه و دولت در نوبت اول برقرارسازی بعد جنگی آغاز نمود. با گذشت وقت زخم‌های جنگ تدریجاً شفا یافتند، خرابه‌های جنگ آباد گردیدند، اما مردم ما هنوز سبق‌های تلخ و دهشت و فاجعه جنگ را که در نتیجه آن صدها هزار کشته و میلیون‌ها نفر دیگر آواره و به خانمان شدند فراموش نکردند و باور دارم که هرگز فراموش نمی‌کنند. حادثه‌های ننگین آن دوران که از جانب یک گروه خودباختگان و ایمان فروختگان یعنی دشمنان ملت تاجیک و خواجه‌های خارجی آنها سازمان داده شده بودند، باعث فلج شدن تمام شاخه‌های حاکمیت گردیده، خطر پراکنده گردیدن ملت تاجیک و از میان رفتن دولت تاجیکان به واقعیت تلخ و دهشتناک آن روزها تبدیل یافته بود. قابل ذکر است که زمینه اساسی و خشت اول بنای صلح و وحدت ملی ما هنوز در اجلاسیه تاریخی و تقدیرساز 16 شورای عالی کشور گذاشته شده بود. در جریان اجلاسیه از جانب راهبریت نو انتخاب شده دولت به خاطر قطع جنگ و خونریزی اولین اقدامات مهم از جمله به هم آوردن راهبران گروه‌های به یکدیگر مخالف عملی گردیدند و نخستین قدم‌ها به سوی صلح و آرامی گذاشته شدند. از کشورهای خارجی دور و نزدیک به وطن و جای زیستشان برگردانیدن بیش از 1 میلیون نفر گریزه‌های اجباری و تشکیل شرایط ضروری زندگی برای آنها اقدامات منبعه ما در آن روزها بودند. برقرار نمودن فعالیت شاخه‌های فلج شده حاکمیت از جمله مقامات حفظ حقوق و دیگر ساختارهای دولتی، یعنی برقرارسازی ساخت کنستیتوسیونی و با همین راه پیشگیری کردن خطر پراکندگی ملت تاجیک و از بین رفتن دولت تاجیکان وظیفه‌های مبرمترین و اولین درجه ما در آن ایام به شمار می رفتند. همه این کارها را ما با میل و اراده قوی خلقمان و دستگیری و پشتیبانی قاطعانه مردم شریف تاجیکستان انجام دادیم و راه را برای برقرارسازی اقتصادیات فلج شده و تامین نمودن رشد منبعه آن هموار ساختیم. بنابراین بار دیگر با افتخار و سپاس
ابراز می‌دارم که قهرمانی صلح و ثبات و وحدت ملی تنها مردم شریف و سربلند تاجیکستان میباشند. طی 27 سال وحدت ملی و صلح و ثبات در نتیجه تدبیرهای عملی نموده حکومت مملکت و زحمت صادقانه مردم تاجیک، کشور ما به دستاورد و پیشروی‌های بی‌سابقه نائل گردیده برای ساکنان آن شرایط مساعد زندگی فراهم آورده شد. امروز خلق سعادتمند تاجیک در شرایط صلح و ثبات کامل و وحدت ملی در جاده عملی سازی هدفهای سازنده خود با قدم‌های استوار پیش می رود. حالا تاجیکستان صاحب استقلال در میان کشورهای مترقی جهان صاحب نفوذ و آبروی شایسته خود می باشد. قبول گردیدن و از جانب جامعه جهانی مورد دستگیری و عملی سازی قرار گرفتن تشبس‌های سطح بین المللی تاجیکستان نشانه واضح اعتراف و احترام کشور ما به شمار می رود. امروزها فرهنگ صلح آفرینی و تحملگرایی ملت ما را که در نتیجه به دست آوردن وحدت ملی اعتبار جهانی یافت، مرکزهای تحقیقاتی دنیا مورد آموزش قرار داده، صلح تاجیکان را همچون نادرترین راه خاتمه گذاشتن به مخالفت‌های مسلحانه اعتراف کردند. خاطر نشان می‌سازم که وحدت ملی برای خلق ما نعمت بی‌بها، ارزش مقدس، رمز هویت و خودآگاهی، کفیل بقای دولت و دولتداری و رمز سعادت نسل‌های امروز و آینده میباشد. وضع نهایت مرکب و پیشگویی نشونده جهان، تلاش قدرت‌های جهانی برای از نو تقسیم کردن دنیا، روند یراق‌نشوی با شتاب، مرحله نوی جنگ سرد، وسعت روزافزون جنگ‌های اطلاعاتی، تهاجم فرهنگی و غایوی و دیگر روند و حادثه‌های نامطلوب و خطرناک زمان معاصر ما را وادار می‌سازند که بیش از هر وقت دیگر هوشیار باشیم، زیرکی سیاسی را از دست ندهیم و در غفلت نمانیم. تأکید می‌سازم که در چنین شرایط حساس هر یکی ما باید به خاطر پایندگی و بقای ملتمان و استواری دولت صاحب استقلالمان باز هم بیشتر سرجمع و متحد و زیرک و هوشیار باشیم، اراده قوی داشته باشیم و منفعت‌های ملی و دولتیمان را صادقانه حمایت نماییم. در رابطه به این یک مسئله مهم را خاطر نشان می نمایم. هر قوم و ملتی که اتحاد و یگانگی و وحدت و همدلی را شیار خود کرده است، از میان آب و آتش تاریخ با سربلندی گذشته به سعادت واقعی رسیده است و برعکس هر خلقی که اختلاف و جدایی و جنگ و نفاق را پیش گرفته است، به نامه تقدیر خویش مهر بدبختی و ناکامی زده است. این واقعیت را حافظه تاریخی بارها ثابت نموده است. از این رو هر یکی ما باید عمیقاً درک نماییم که عظمت و قدرت و توانایی ملت و دولت با استواری و پایداری موجودیت وحدت ملی و صلح و ثبات کامل پیوند ناگسستنی دارد. ما وحدت ملی را در برابر استقلال دولتی یک رکن مهم دولتداری و شرط اصلی پیشرفت و شکوفایی تاجیکستان می‌دانیم و برای تقویت، تحکیم، استواری و تکامل منبع آن با دستگیری مردمی سربلندمان همه تدبیرهای ضروری را می‌اندیشیم. تحکیم و تقویت وحدت ملی و حفظ صلح و امنیت کشور برای ما وظیفه و رسالت مقدس و مقدم عمومی ملی و عمومی خلقی می باشد. در فرجام سخن با ابراز نیت‌های نیک روز وحدت ملی را بار دیگر به تمام مردم شریف کشور و هموطنان برون مرزیمان صمیمانه تبریک گفته به هر یکی آنها سلامتی، سعادت روزگار، کامیابی و به تاجیکستان محبوبمان
صلح و ثبات جاویدانی آرزو می نمایم. روز وحدت ملی مبارک هموطنان عزیز. امروز تحت ریاست رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده جلسه خاتموی اجلاسی پنجم مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم برگزار گردید. پیش از آغاز اجلاسیه محمد طاهر زاکرزاده وکیلان مجلس نمایندگان را به مناسبت 27مین سالگرد یکی از دستاوردهای مهمترین تاجیکستان محبوب جشن وحدت ملی که پگاه در کشور عزیزمون تجلیل می‌گردد صمیمانه تبریک گفت. سپس در اجلاسیه سازشنامه قرضی، سازشنامه اگنتی و سازشنامه قالبی بین جمهوری تاجیکستان و بانک اسلامی رشد وابسته به مبلغگذاری ادامه ساختمان لات 4 انشاءات‌های ساحل چپ، لایحه ساختمان نیروگاه برق آبی روغن، سازشنامه سرمایه‌گذاری بین حکومت جمهوری تاجیکستان و جمعیت دارای مسئولیت محدود وینا اوید به استخراج و کارکرد انگشت گاز قبط 6 وی میدان شرقی کان انگشت فان یغنابی ناحیه عینی ولایت سوخت و لایحه قرار مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان اوید به گزارش رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان درباره فعالیت اجلاسی پنجم مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم مورد بررسی قرار گرفت. در اجلاسیه ضمن برآمد رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده گفته شد که مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان در دوره اجلاسیه پنجم فعالیت خود را در اساس اصول تجزیه حاکمیت دولتی، ولایت قانون، آشکاربیانی، دسته‌جمعی، احترام حقوق و آزادی‌های انسان و شهروند راه اندازی نمود. در این دوره 37 جلسه شورا و 27 اجلاسیه‌های مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان برگزار گردید که در دوره آنها بیش از 804 سندهای معیاری حقوقی مورد بررسی قرار گرفتند. در نتیجه از روی مسئله‌های بررسی شده 575 قرارهای شورا و 229 قرارهای مجلس نمایندگان با ترتیب مقرر گردیده قبول گردیدند. در دوره اجلاسیه پنجم مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم 129 قانون از جمله 11 قانون مکمل، 3 قانون کنستیتوسیونی اوید به وارد کردن تغییر و الوه‌ها به قانون‌های کنستیتوسیونی، 85 قانون اوید به وارد کردن تغییر و الوه‌ها به قانون‌های عمل کننده، 30 قانون اوید به وارد کردن تغییر و الوه‌ها به کودکس ها، همچنین بیش از 53 سازشنامه و پروتکل‌ها و دیگر سندهای معیاری منظور گردیدند. از شماره عمومی قانون‌های منظور شده با استفاده از حقوق تشبث قانونگذاری از جانب پرزیدنت جمهوری تاجیکستان 7 لایحه، حکومت جمهوری تاجیکستان 65 لایحه، از جانب اعضای مجلس ملی 6 و از طرف وکیلان مجلس نمایندگان 40 لایحه را تشکیل می‌دهد. در انتهای اجلاسیه رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده به یک گروه وکیلان مجلس نمایندگان و نمایندگان دیگر مقامات دولتی مدال و افتخارنامه‌های اسامبله بین پارلمانی دولت‌های عضو اتحاد دولت‌های مستقل، اسامبله پارلمانی سازمان عهدنامه امنیت دسته‌جمعی را تقدیم نمود. در اساس قرار رئیس شهر دوشنبه درباره تجلیل روز وحدت ملی در شهر دوشنبه بگاهی دیروز در باغ‌های فرهنگی فراغتی پایتخت مملکت چورابینی‌های با شکوه تنتنوی دایر گردیدند. تدبیرهای جشنی در سطح بلندی تشکیلی و در روحیه انسان دوستی، تحمل پذیری و همدلی برگزار شدند. تفصیلات در این خصوص. مردم شرفمند جمهوری تاجیکستان 27مین سالگرد روز وحدت ملی را در فضای صلح و ثبات جشن می‌گیرند. ساکنان و مهمانان ناحیه اسماعیل سامانی روز وحدت ملی را با برگزار کردن چهاربینی معرفتی فرهنگی استقبال گرفتند. معاون رئیس شهر دوشنبه طالب رحیم‌زاده در برآمد خود ساکنان ناحیه اسماعیل سامانی و کل مردم مهنت‌دوست و صلح‌پرور تاجیکستان را به مناسبت 27مین سالگرد روز وحدت ملی تبریک نموده به خاندان هر تاجیک و تاجیکستانی خرمی و شکوفایی و به تاجیکستان عزیز وحدت و یکدلی جاودانی تمنا کرد. گفته شد که صلح تجسمگر یکدیگر فهمی و طالب آسایشتگی بودن مردم است.
وحدت باشد، به هم آمدن، سر از یک گریبان برون آوردن، پاک‌طینت و ملت دوست بودن را ifade می‌کند. رئیس ناحیه اسماعیل سامانی از خدمت‌های شبانه روزی پیشوای ملت محترم امام علی رحمان یادآور شده تاکید نمود که تاریخ گواه است که پیشوای ملت از لحظه‌های اولی به صحنه سیاست وارد شدنشان ساکنان کشور را در اطراف غایه‌های بلند صلح و وحدت جمع آورده دولت و ملت را از احتمال نابودی نجات بخشیدند. مقصد از برگزاری این چهاربینی یعنی زیر لیوای وحدت ملی ما تربیت نمودن نسل‌های امروز و آینده در روحیه وطن دوستی، خویشتن شناسی، ارج گذاشتن به مقدسات ملی، خدمت در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان، حمایت از مرز و خاک و بوم این وطن می باشد. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان در اکثر واقعی و صحبت‌هایشان ابراز می‌نمایند که ما اتحاد سرجمعی وحدت ملی داریم. وحدت ملی ما این سرجمعی اتفاقی ملت ماست که این باعث افتخار هر یک تاجیک و تاجیکستانی است. زیر واژه وحدت ملی ما یک پارچگی، یک دلی، آسایشتگی، خنده و نشاط، صلح و ثبات، امنیت را می‌فهمیم. باقی به نام استاد رودکی در دامان ادانه خود هزاران نفر را جا داده و وحدت ملی را طنین انداز نمود. نمایندگان کسب و کار گوناگون در فضای آرام صلح و وحدت 27مین سالگرد روز وحدت ملی را جشن گرفتند. برنامه پرمحتوای فرهنگی هنری سرشار از وصف دیاری عزیز زمان تاجیکستان صاحب استقلال، صلح و وحدت، مهر و محبت و همگرایی بود. وحدت برای ساکنان کشور ما نعمت والا و ارزشمند است. از این رو هم مسئولیت دایر به وحدت ملی چهاربینی‌های گوناگون تشکیل کرده می شود. چهاربینی اساسی امساله ناحیه شاه منصور در باغ کوروش کبیر تشکیل کرده شد. قبل از آغاز چهاربینی تنتنوی نمایش هنرهای مردمی و دستاوردهای کارخانه‌های ناحیه تشکیل کرده شد که آن بازگوی فعالیت نظررس ساختار و مقامات ناحیه و ساکنان آن می باشد. در چهاربینی تنتنوی بخشیده به روز وحدت ملی تحت عنوان وحدت ملی تحکیم بخش استقلالیت دولتی، نمایندگان از مقامات اجرایی حکومت دولتی ناحیه شاه منصور، کارمندان ساختارهای مربوطه ناحیه و فعالان ناحیه شاه منصور اشتراک نمودند. ضمن برآمد رهبریت ناحیه شاه منصور گفته شد که وحدت ملی و فضای سازگار صلح و ثبات در مملکت تقاضا می‌نماید که همه دستجمعانه سعی و تلاش ورزند تا از روند با صورت رشد جامعه جهانی عقب نمانیم. نسل‌های امروز و آینده را به سوی تمدن معاصر یعنی دستاوردهای علم و فن، تکنیک و تکنولوژی نوترین هدایت و راهنمایی سازیم. از این رو با مقصد حفظ تحکیم دولتداری ملی امروز در مملکت زیربنای استوار فرد را گذاریم و در همه های حیات جامعه کادرهای بلند اختصاص را تربیت نماییم. حفظ دستاوردهای نادر و تاریخی خلقمان یعنی وحدت ملی وظیفه مهمترین و اولین درجه همه مردم تاجیکستان است. در این قسمت چهاربینی قدردانی فعالان ناحیه صورت گرفت. از طرف رهبریت مقامات اجرایی حکومت دولتی ناحیه شاه منصور به نمایندگان کارخانه و تشکیلات فعال ناحیه در وضعیت تنتنوی سپاسنامه‌ها تقدیم کرده شد. برای وطن جان فدا می‌کنیم. وطن هر چی گوید ادا می‌کنیم. امروز روز خوشبختی تمام خلق تاجیکستان است. امروز ما روز وحدت ملی را جشن میگیریم. روزی که با یک جانساری های فرزند برومند خلق تاجیک محترم اساسگزار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان به ما رسیده است. ما هر یک شهروند تاجیکستان امروز باید به قدر این وحدت، به قدر این صلح و امنیت برسد، چون که امروز این مردی برومند برای خلق تاجیک وحدت ملی را آورد، وحدتی که مثلش در یگان جهان است. در ادامه چهاربینی جشنی از جانب هنرمندان برنامه جالبی فرهنگی فراغتی پیشنهاد گردید که آن فراگیر سرود و ترانه‌های تاجیکستان، دوستی، پاپوری، وحدت و وطن بود. جای تاکید است که جشن وحدت ملی که اساساً از فرهنگ و خرد صلح‌جویانه مردم تاجیک و راهنمایی‌های خردمندانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان سرچشمه می‌گیرد، امروز تجسمگر اتحاد و یگانگی همه ساکنان مملکت و یک پارچگی تاجیکستان میباشد. پرچمی تو لیوای من حمد و ثنا نوای من بر روی دیده میبرم هم به سرم هم به درم پرچمی تو لیوای من حمد و ثنا نوای من.
در باغ فرهنگی فراغتی کلی جوانان با ابتکار مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه سینا بخشیده به روز وحدت ملی با اشتراک وسیع ساکنان و مهمانان پایتخت برنامه رنگین فرهنگی برگزار گردید. از جانب ساکنان و هنرمندان و کارخانه‌های استحصال حدود این ناحیه در صحن باغ نمونه هنرهای مردمی، محصولات صنعتی، کشاورزی و طعام‌های ملی نمایش داده شد. مهمانان سراول از این نمایش تماشاباب دیدن نموده با دستاوردهای ساکنان، مؤسسه و کارخانه‌های ناحیه سینا شناس گردیدند. باید گفت که در ظرف 27 سال وحدت ملی در کشور عزیزمان مخصوصا در ناحیه سینای پایتخت صدها کارخانه خرد و بزرگ صنعتی تشکیل گردیده در آنها محصولات خوش‌صفت وطنی استحصال می‌گردد. با بنیاد کارخانه‌های خرد و بزرگ ساکنان با جای کاری دائمی تامین گردیدند. همه این دستاورد و موفقیت‌ها از سیاست خردمندانه و وطن‌دوستانه سرور خردمند و دوراندیش پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و سرجمعی و متحدی ملت تاجیک درک می‌دهند. بهر رسیدن به مقصدهای نجیب و دستاوردهای بزرگ ما باید به تربیت نسل جوان کشور اهمیت اولین درجه دهیم و آنها را در روحیه خودشناسی و خودآگاهی، وطن دوستی و وطن پروری و رسیدن به قدر ارزش‌های ملی تربیت نماییم. امروز نمایش راه اندازی گشته ایستاده است. در اینجا انمون دستاوردهای بی‌نظیری که از طرف هنرمندان ما، از طرف صاحبکاران و کارخانه‌های صنعتی که امروز برای تماشا به معرض تماشا گذاشته است، بار دیگر توجه تمام مهمانان ساکنان پایتخت عزیزمون را به خود جلب نمودند و این البته نشانه از چی است؟ نشانه از وحدت ملی، نشانه از صلح و آسایشتگی پایتخت عزیزمون که البته به ثبات به سابقه با دستگیری ها و جانبازی های شبانه روزی اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت که به دست آمده است و ما تمام ساکنان را وادار به آن می‌گردد که امروز این صلح و وحدت کامل را، این پایداری کشور عزیزمان را با دستاوردهای بزرگ، با آبادکاری، با سازندگی جشن گیریم و در گلکشایی وطن عزیزمان سهمی بیشتر گذاشته باشیم. غنچه‌های این چمن رقص ما خوشحالی کنیم، خانم آبادی هموطن. ضمن افتتاح برنامه جالب فرهنگی مسئولین مقامات اجرایی حکومت دولتی ناحیه سینا ساکنان و مهمانان پایتخت را به استقبال جشن روز وحدت ملی تبریک نموده اید به قهرمانی و کارنمایی اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در روند صلح تاجیکان ابراز اندیشه نموده، از جمله ابراز داشتند که در راه رسیدن به وحدت ملی استحکام ارکان دولتداری نوین ما نقش راهبر عاقل و توانا و سیاستمدار اعتراف شده سطح جهانی محترم امامعلی رحمان بسا برجسته و ماندگار است. در فرجام چاربینی بحر بالیده روحی ساکنان و مهمانان پایتخت برنامه رنگین فرهنگی که ترنمگر وطن، صلح و ثبات سرتاسری و امروز و فردای درخشان تاجیکستان صاحب استقلال را افاده می‌کرد پیشکش کرده شد. وحدت انسانیتро бо ҳам мепайвандад. Табиист ки ба даст овардани ваҳдат дар Тоҷикистон кори саҳл набуда, барои расидан ба ин саодат миллатро зарур аст ки фарзандони бедордил дошта бошад, то дар расидан ба арӯсҳои нек халқро сарҷамъ ва муттаҳид намояд. таърих гувоҳ аст ки маҳз бо кӯшишу талошҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон миллати мо ба пояи ваҳдати миллӣ дар мамлакат асос гузошт. дар вазорату идораҳои давлатӣ ба муносибати рӯзи ваҳдати миллӣ ҳамоишҳо доир шуданд. ҷузъиёти бештар дар гузориши ҳамкорони мо. در بانک ملی تاجیکستان بخشیده به 27مین سالگرد روز وحدت ملی با اشتراک رهبریت و اهل کارمندان بانک چاره‌بینی با شکوه ادانه دایر گردید. رئیس بانک ملی تاجیکستان فردوس طالبزاده ضمن سخنرانی خود اهل نشست را با جشن ملی تبریک نموده قید کرد که روز وحدت ملی در تقویم ملت کهن‌بنیاد تاجیک همچون آغاز مرحله نوی تاریخی تجلیل می‌گردد. تذکر داده شد که از امضای سند مهمی سرنوشت‌ساز تاریخ دولتداری نوی ملی ما، یعنی سازشنامه عمومی صلح و رضایت ملی که 27 ایون سال 1997 بعد مذاکرات
مدتی طولانی با تشبث و سعی و کوشش بی‌واسطه پیشوای معظم ملت با مقصد حفظ یکپارچگی کشور و تامین صلح و ثبات آن صورت گرفت 27 سال سپری می‌گردد. ذکر رفت که جشن وحدت ملی تجسمگر اتحاد تمام ساکنان مملکت و یکپارچگی مرز بومی تاجیکستان عزیز گواه فرهنگ تحملگرا و بشردوستانه داشتن فرزندان فرزانه و فدایی آن بخصوص اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان میباشد. وحدت ملی و فضای آرام و صلح و ثبات در کشور از هر کدام ما طلب میکند که همقدم جامعه معاصر باشیم. نسل‌های امروز و آینده را با آموختن علم معاصر یعنی دستاوردهای علم و تکنیک و تکنولوژی نو از جمله تطبیق آنها در نظام بانکی مملکت، آموختن زبان‌های خارجی، تشویق و راهنمایی سازیم تاکید گردید در همایش. رئیس بانک ملی تاجیکستان اهل نشست را اینچنین به مناسبت 33 سالگی تأسیس یابی بانک ملی تاجیکستان تبریک و تهنیت کرده ذکر نمود که فعالیت بانک ملی تاجیکستان و نظام بانکی مملکت نیز پس از به دست آمدن وحدت ملی رو به بهبود نهاده است و در تحکیم و تقویت این نظام راهنمایی‌های سرور دولت محترم امومالی رحمان نقش کلیدی دارند. در نهایت چاره‌بینی ناطقان از نقش وحدت ملی در تحکیم دولت و دولتداری سخن کرده ابراز داشتند که با شرافت برقرار شدن صلح و وحدت ملی در تاریخ نوین کشور مرحله نوی سازندگی و بنیادکاری آغاز گردید. برقرار شدن صلح و ثبات امکان فراهم آورد که برنامه‌های مهم اقتصادی و اجتماعی شروع و تطبیق گردند. سالگرد 27 روز وحدت ملی را در کمیته معماری و ساختمانی نزد حکومت جمهوری تاجیکستان ضمن یک همایش تنطنوی با شهامت و شکوه شایسته تجلیل کردند. رهبریت کمیته اجرایی حرکت وحدت ملی و احیای تاجیکستان، کارمندان دستگاه مرکزی و تشکیلات زیرتابع شرکت کننده این همایش زیبا بودند. نظام میرزازاده رئیس کمیته معماری و ساختمانی نزد حکومت جمهوری تاجیکستان اثنای تهنیت حاضرین پیرامون مهمیت این ارزش والا که محض در نتیجه جان نثاری‌های پیشوای ملت محترم امومالی رحمان نصیب دولت و ملت تاجیک گردید ابراز اندیشه کرده ذکر داشت که اجلاسیه 16 شورای عالی در سرنوشت ملت ما نقش مهم بازید و از زمام دولتداری به دوش فرزند فرزانه ملت محترم امومالی رحمان واگذار گردید. ذکر رفت که در نظر اول اجرای نقشه‌هایی که در آن اجلاسیه تاریخی به خاطر آشتی ملی و تامین صلح در انتظار کشیده شدن غیر امکان مینمود، اما در نتیجه تلاش‌های ثابت قدمانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان همه نقشه‌های طرح‌ریزی گردیده عملی شدند و مهمترین و بالاترین ارزش صلح در انتظار در سرزمین اجدادی ما تامین کرده شد. رئیس کمیته اجرایی حرکت وحدت ملی و احیای تاجیکستان رودابه مکرم نیز ضمن سخنرانی امضای سازشنامه استقرار صلح و رضایت ملی در تاجیکستان را دستاورد بی‌نظیر ارزیابی کرده سهم و نقش پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان را در برقرارسازی ثبات سرتاسری و تامین رشد استواری همه بخش و ساحه‌های اقتصادی ملی کشور مؤثر خواند. موصوف با ابراز بهترین اندیشه‌ها وحدت ملی و یگانگی را تولیدگر تمام موفقیت‌های به مثل زمانی صاحب استقلالی معنی داد کرده حفظ و حمایت و استوار نگاه داشتن پایه‌های این نعمت به‌بها وحدت سرتاسری را قرض و فرض هر فرزند خودآگاه تاجیک عنوان نمود. دیگر برآمد کننده ها هم تذکر دادند که رسیدن به قدر استقلالیت و دولتداری مستقل، تحکیم صلح و ثبات و وحدت ملی، احساس گرم وطن دوستی و وطن پرستی، بیداری معنوی، افتخار ملی، پاس داشتن ارزش های ملی و رمزهای دولتداری در مجموع ما را به سوی بنیاد جامعه واقعا شهروندی، پیشرفت استوار اقتصادی و اجتماعی و تطبیق نقشه و هدفهای تقدیرساز استراتژی میبرند. در قسمت انتهایی چاره‌بینی ایدانه به مناسبت سالگرد 27 روز وحدت ملی قدردانی هیئت ورزشی کمیته معماری و ساختمانی نزد حکومت جمهوری تاجیکستان که در مسابقه های ورزشی از طرف کمیته کار با جوانان و ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان به مناسبت سالگرد 31 تأسیس یابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان اعلان گردیده بود صورت گرفت. دسته کمیته در این مسابقه از نمود فوتبال خرد مقام سوم را کسب کرد. ذکر رفت که در برابر رسالت کاری و ایجادی هیئت ورزشی کمیته معماری و ساختمانی نزد حکومت جمهوری تاجیکستان اینچنین در مسابقه های ورزشی نیز از خود قابلیت بلند نشان می‌دهند. اجلاسیه 16 شورای عالی جمهوری تاجیکستان و سپس امضای سازشنامه عمومی در خصوص برقرار کردن صلح و رضایت ملی در تاجیکستان عامل نهادی ثبات سرتاسری در کشور دانسته می شود. محض نتیجه فضای آرام کشور و وحدت سرتاسری مردم شریف تاجیکستان بود که جنبه‌های گوناگون حیات اجتماعی و اقتصادی مملکت به میلان رشد کردند. این نکته در چاره‌بینی که بخشیده به روز وحدت ملی در وکالتدار عاید به حقوق انسان در جمهوری تاجیکستان برگزار گردید تاکید شد. قید گردید که وحدت ملی در انکشاف حیات اجتماعی و اقتصادی کشور تحکرسی با
اعتماد شده افزودن و بهتر شدن سطح و صفت ارزش‌های مادی جامعه و یک عامل بنیادی بزرگ تبدیل یافته است. این معنی آن را دارد که وحدت چون اندیشه ملی به اصل‌های بنیادی و یا تشکیل حیاتی که با فطرت و تفکر و روحیه ملی مان مطابق شده هدف عملی گردانی آن اساساً برای آینده روانه شده است صورت گرفته ایستاده است. برآمد کنندگان قید کردند که درک واقعی اندیشه وحدت ملی امکانیت داده است که غایه‌های اقتصادی مملکت که در کنستیتوسیای مملکت درج یافتند روی کار آید. ضمن قرائت معروضه‌ها گفته شد که وحدت ملی که در جامعه ما پایدار شد و در کسب کردن زینه‌های عالی خود قرار دارد نخستین نعمت جمعیتی سرمایه اجتماعی تحت کرسی با اعتماد رشد جنبه‌های مختلف جامعه ارزیابی می‌گردد که آن را باید هر یک فرد جامعه نه تنها درک کند بلکه حفظ نماید. وحدت ملی به عامل نهادی درازمدت تشکیل مناسبت‌های اجتماعی و اقتصادی سالم و افزون کردن بایگری و انکشاف اقتصادی تبدیل یافته است. به خاطر بزرگداشت جشن وحدت ملی همیشه هر یک شهروند جمهوری تاجیکستان باید مسئولیت شناس باشد تاکید شد در چاره‌بینی. تантанаҳои ҷашнӣ бахшида ба рӯзи ваҳдати миллӣ имкон дод ки ҷавонони синни даъватӣ аз шароитҳои қисмҳои ҳарбӣ ва раванди хизмат дар сафи артиши миллӣ аз наздик шинос шаванд. аниқтараш ташкилоти ҷамъиятии ҷавононсозандагони ватан дар идомаи ҳадафҳои тарғиботиву ташвиқотии худ дар қисмҳои ҳарбии гвардияи миллӣ фестивали ватанпарастии ҷавонон ва сарбозони ватанро бо унвони хизмати модар ватан рисолати ҷавонмардист ба роҳ монд ки дар доираи он баргузории мусобиқоти варзишӣ миёни сарбозони қисмҳои ҳарбӣ боздиди ҷавонони синни даъватӣ аз шароит ва инфраструктури хизмат ва амсоли ин амалӣ гардид. бо ташкили як ҳамоиши тантанавӣ фестивали мазкур натиҷагирӣ карда шуда ғолибону ҷоизадорон қадрдонӣ гардиданд. дар доираи фестивали мазкур баргузор гардидани чорабиниҳои фарҳангӣ ва оммавию варзишӣ низ пешбинӣ карда буданд ки байни афсарону сарбозони қисмҳои ҳарбии гвардияи миллии ҷумҳурии тоҷикистон мусобиқаҳои варзишӣ аз рӯи намуди варзиши сабук роҳандозӣ гарданд ва ғолибону ҷоизадорони мусобиқаҳои варзишӣ ва ҳамзамон афсарону сарбозон барои анҷом додани хизмати содиқона ба миллату давлат ва сарбозону афсароне ки дар мусобиқаҳо ғолибият ба даст оварданд дар вазъияти тантанавӣ бо мукофотҳо ва диплому ҷоми комитаи тадорукот қадрдонӣ карда шуданд. дар маросими ҷоизаспории фестивали ватанпарастии ҷавонон ва сарбозони ватан хизмати модар ватан рисолати ҷавонмардист раиси кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри душанбе иброҳим мирзозода роҳбарияти гвардияи миллӣ афсарону сарбозон ва ҷавонони навдаватшаванда иштирок намуда баргузории тадбири мазкурро барои баланд бардоштани ҳисси ватандӯстии ҷавонон рушд ва оммавигардонии варзиш устувории дӯстии ҷавонон ва амсоли ин неку муассир арзёбӣ намуданд. таъкид гардид ки дар ҳоли рушди ҷомеа ва пешрафти он мору зарур аст ки ҳар як суханҳои пандомези сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмонро сармашқи кори худ карда ҳушёрии сиёсиро аз даст надиҳем ва барои ҳифзи муқаддасоти миллӣ ва пойдории сулҳу субот ва оромии сиёсии кишвар ҳиссаи муносиби худро гузорем. тақдими тӯҳфаву сипосномаҳои ташкилоти ҷамъиятии ҷавононсозандагони ватан ба ҳар як ғолибу ҷоизадорони фестивали ватанпарастии ҷавонон ки аз рӯи намудҳои мухталифи варзиш ғолибият ба даст оварданд боиси хушҳолии онҳо гардид. гузашти паради тантанавӣ аз ҷониби хизматчиёни ҳарбии қисмҳои ҳарбии гвардияи миллӣ ба фестивали дӯстии ҷавонон анҷом бахшид. дар сарраёсати иҷрои ҷазои ҷиноятии вазорати адлияи ҷумҳурии тоҷикистон низ бахшида ба рӯзи ваҳдати миллӣ ҷамъомади тантанавӣ доир гардид. зимни таҳнияти кормандони сохтор сардори сарраёсати иҷрои ҷазои ҷиноятии вазорати адлияи ҷумҳурии тоҷикистон мансурҷон умаров ҳозиринро шодбош гуфта зикр дошт ки ваҳдати миллӣ ки ба шарофати талошҳои қаҳрамононаи фарзанди баруманди халқи тоҷик пешвои муаззами миллат муҳтарам эмомалӣ раҳмон дар заминаи созишномаи умумии истиқрори сулҳ ва ризоияти миллӣ ба даст омад ба мардуми тоҷик қувваи тавоно бахшида ҷиҳати таҳкими суботу осоиштагӣ ташаккули ғояҳои инсондӯстона ва фарҳанги сиёсиву ҳуқуқии мардум асос гузошт ва барои рушди муназзами ҳамаи соҳаҳои ҳаётии кишвар шароити заруриро фароҳам овард. зикр карда шуд ки ҳар сол мардуми мо рӯзи ваҳдати миллиро бо тантана ҷашн гирифта ба хубӣ эҳсос мекунанд ки ваҳдат ва истиқлол ду мафҳуми аз ҳам ҷудонашаванда мебошанд. аз ин лиҳоз халқи бузурги мо ба қадру қимати сулҳу ваҳдат ва истиқлолу озодӣ ба хубӣ мерасанд ва ба онҳо арҷ мегузоранд. зимнан қайд шуд ки беваҳдати миллӣ амну суботи сиёсӣ ва оромиши иҷтимоӣ дар ҷомеа имконпазир нахоҳад буд. таҷрибаи сулҳи тоҷикон ғайр аз ин ки роҳро барои пешрафти минбаъдаи мамлакат равшан кард аҳамияти байналмилалӣ низ дорад ва он метавонад ҷиҳати ҳалли мушкилоти кишварҳои гуногун мавриди истифода қарор гирад. дар ниҳояти ҷамъомади тантанавӣ ба як қатор кормандони сарраёсати иҷрои ҷазои ҷиноятии вазорати адлияи ҷумҳурии тоҷикистон ба муносибати таҷлили ҷашни муҳиму муқаддас рӯзи ваҳдати миллӣ рутбаҳои махсуси навбатии ҳарбӣ тақдим карда шуд.
имрӯз бо ташаббуси роҳбарияти раёсати бозрасии давлатии автомобилии вазорати корҳои дохилӣ бахшида ба рӯзи ваҳдати миллӣ ҷамъомади идона баргузор гардид. Дар ибтидо сардори раёсати мазкур генерал майёри милитсия Мирзо Муродзода Рустам суханронӣ намуда, ҳайати шахсии ин ниҳодро бо фарорасии ҷашни ваҳдати миллӣ муборакбод намуда, иброз дошт ки ҳамаи пешравию ободиҳо аз файзу самараи ваҳдати миллист ки азму талоши сиёсати оқилонаи роҳбари давлат ба даст омадааст. ҳаёт нишон дод ки истиқрори сулҳу субот ва ваҳдати миллӣ дастоварди бузург таърихии мардуми Тоҷикистон мебошад ки дар натиҷаи ҳамбастагии мардуми кишвар ва фарзандони содиқи халқ ҳамон ба мо муяссар гардид. ҳамбастагию ҳамдилӣ, ваҳдату ягонагӣ дар ҳама ҳолат метавонад мушкилотҳоро барҳам зада, фазои орому осоиштаро барои мо муҳайё созад. ҳамасола 27 июн дар Тоҷикистон ҷашни ваҳдати миллӣ қайд карда мешавад. иди ваҳдати миллӣ барои наслҳои ҷавон нишон медиҳад ки бар ивази чӣ қадар азобу ранҷ дар кишвар сулҳу субот барқарор гардид ва минбаъд барои устувор нигоҳ доштани он пайваста бояд талош намуд. ҷашни мазкурро ба хотири он иди ваҳдати миллӣ ном ниҳоданд ки он аз иттиҳоди мардуми тоҷик, аз сарҷамъии тамоми сокинони вилоятҳо, шаҳру ноҳияҳои ҷумҳурӣ дарак медиҳад. ин ҷашни муттаҳидии ҳамаи бошандагони Тоҷикистон аст, қайд гардид дар суханрониҳои баромадкунандагон. дар охири чорабинӣ ба як қатор иштирокдорон сипоснома, ифтихорнома ва дигар тӯҳфаҳои хотиравӣ тақдим гардид. ба халқи ватан ва пешрои миллат содиқона хизмат мекунам. бешубҳа ваҳдат бузургтарин арзиши миллии тоҷикон аст ва заминаи мустаҳкам аст барои рушду пешрафти рӯзафзуни давлатамон. ба шарофати суботи сартосарӣ сол ба сол дастовардҳои муҳими сиёсию иқтисодӣ ва иҷтимоию маънавии мо афзунтар мегардад ва рӯзгори мардумамон беҳбудтар мешавад. дар корхонаву ташкилоти шаҳру ноҳияҳои мамлакат низ ин ҷашни муҳиму муқаддас бо шукӯҳ таҷлил карда шуд. ҳамасола тамоми мардуми сарзаминамон 27 июнро ҳамчун рӯзи ба имзорасии созишномаи истихрори сулҳ ва ризояти миллӣ иди сулҳу салоҳ ва ҳамдилии халқ бо тантана таҷлил менамоянд. ин иди бо шукӯҳи миллатро кормандони суди шаҳри Исфара низ бо рӯҳи илҳоми тоза дар фазои сулҳу субот, дӯстию ҳамдилӣ ва шукргузорӣ аз замони осоишта таҷлил намуданд. бахшида ба ин ид бо иштироки раисони ҷамоатҳо, омӯзгорон, ҷавонон ва дигар қишраҳои ҷомеа тантанаи идона баргузор гардид. раиси суди шаҳри Исфара ҳозиринро ба ифтихори рӯзи ваҳдати миллӣ табрику муборакбод намуда, аз ҷумла қайд кард ки ин рӯйдоди нодири таърихӣ ҳамчун рамзи пирӯзӣ ва хушбахтӣ ба халқамон нерӯи тоза бахшида, ҳамзамон таҳкурсӣ бо эътимоди бунёдкориву созандагӣ дар ватани маҳбубамон маҳсуб меёбад. ваҳдати миллӣ ки ҳамчун яке аз падидаҳои сиёсати навини Тоҷикистони соҳибистиқлол ва маҳсули беназири давлатдории миллии мо эътироф гардидааст, муҳимтарин дастоварди халқи тоҷик дар оғози ҳазорсолаи нав ба ҳисоб меравад. ин сана барои ҳар яки мо басо азиз ва арзишманд аст. гуфта шуд ки қадру манзалат ва аҳамияти ин падидаи муҳими таърихӣ хусусан дар марҳилаи имрӯзии ҷаҳонишавӣ, вусъатёбии таҳдиди хатарҳои нав, ифротгароиву терроризм ва амсоли онҳо боз ҳам афзуда моро водор месозад ки сулҳу оромӣ ва ваҳдати миллиамонро беш аз ҳар вақта ҳифз намоем ва барои ободиву сарсабзии диёр даҳчанд саъю талош намоем. инчунин баромадкунандагон оид ба қонунҳое ки аз тарафи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон нав ба имзо расиданд ва ҳозирин фаҳмонида доданд. шоми ваҳдат таҳти ин унвон бахшида ба рӯзи ваҳдати миллӣ дар назди театри мусиқии масакавӣ ба номи Ато Муҳаммаҷонови шаҳри Бохтар бо ташаббуси роҳбарияти театр ва ҳунармандон чорабинии фарҳангӣ барои болидарӯҳии сокинони шаҳр доир карда шуд ки дар чорабинии мазкур хурду калон мерақсиданду шодмонӣ менамуданд ки ин албатта гувоҳӣ аз соҳибистиқлоливу озодии кишварро медиҳад. ҳунармандони театри вилоятии мусиқии масакавӣ ба номи Ато Муҳаммаҷонови шаҳри Бохтар дар асоси дастуру сифоришҳои ҳукумати кишвар ин ҷашни пуршукӯҳи миллатро бо тараннуми таронаҳои ваҳдату истиқлолият, саҳнаҳои шуху диданӣ дар ин фазои осоиштаи кишвар
استقبال میگیریم و شکر میکنیم که امروز ما تاجیکستان دولت صاحب استقلال و دارای وحدت کامل ملت هستیم. محض با کوشش‌های پیشگرفته اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت مملکت محترم امامعلی رحمان، ملتی پریشان سرجم آمد، مملکت آباد شد، پیش رفت و امروز در چهره هر یک فرد تاجیک نشاط و خرسندی هویداست و همکنون 27 سال می شود که در تاجیکستان صاحب استقلال صلح و وحدت پایدار است و ملت تاجیک در فضای آرام و آسوده سیر و گشت و عمر به سر میبرند. از این رو هر یکی ما باید به قدر زحمت‌های شبانه روزی سرور دولت که بهر باز هم آباد و زیبا گردانیدن این وطن انجام می‌دهد رسم و مرزوبوم کشور خود را حفظ نماییم. واقعا هم وحدت، صلح و دوستی اساس پیشروی و گلگشایی دولت است و امروز تاجیکستان ملک صاحب دولت است. تاجیکستان وحدت کامل ملت را آورده است. یکی از ثمره‌های بزرگ استقلالیت این وحدت است که امروز توسط وحدت امن و آسایشتگی کشور عزیز ما تامین انداز است. هنرمندان تئاتر با شکرگزاری از فضای صلح و ثبات کشور در نزد حاضرین سرودهای وصف وطن، صلح و وحدت، صاحب استقلالی کشور و صحنه‌چه‌های هجوی اجرا نمودند و از جانب بینندگان و اشتراکداران چهاربینی خیلی جالب و خاطرماند بهاگذاری کرده شد. 27-мин солгарди рӯзи ваҳдати миллиро сокинони ҷамоати деҳоти корези ноҳияи Данғара бо шукргузорӣ аз тинҷиву осоиштагӣ таҷлил намуданд. намоиши дастоварду ҳунарҳои мардумӣ ки аз ҷониби сокинон ва муҳассилини муассисаҳои таълимии ин деҳот пешкаши масъулину меҳмонон гардид ба чорабинии имрӯза зинат бахшид. ваҳдати миллӣ ғояи арзишмандест ки одамон зери мафҳуми он тамоми ормонҳои миллиро дар доираи урфу одат, анъанот, расму оин, зери шиорҳои бародарию дӯстӣ, авфи гуноҳҳои якдигар ва зери фазои сулҳу субот ҳаёт ба сар бурданро ифода мекунад. намояндаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳия дар баромади худ ҳамаи ҷамъомадагонро ба ин саҳнаи таърихӣ табрик намуда иброз дошт ки маҳз бо талошҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон сол аз сол ваҳдату ҳамдигарфаҳмӣ дар кишвар мустаҳкаму қавитар мегардад. ин санаи муҳиму тақдирсоз имкон фароҳам овард ки ҳар як фарди ба ору номуси кишвар барои обод намудани ҳар гӯшаи ватан саҳм гузорад, зеро ваҳдат озодиву ободиро ба миллати тоҷик ҳадя намуд. чорабинӣ бо шукӯҳ бахшида ба рӯзи ваҳдати миллӣ дар майдони тозабунёди парчами миллии деҳаи ғарғараи ҷамоати деҳоти корез то дер боз идома ёфта хурду бузург бо фараҳмандӣ ин санаро истиқбол намуданд. ҷашни ваҳдати миллиро сокинони ҷамоати деҳоти себистони ноҳияи Данғара низ бо эҳсоси баланди ватандорӣ, нангу номуси миллӣ ва ифтихор аз пойдории ягонагӣ таҷлил намуданд. бонувони ҳунарманд аз 8 рӯстои ин деҳоти доманакӯҳ бо намоиши ҳунару дастовардашон аз қабили дузандагиву бофандагӣ, таомҳои миллӣ ва пешкаши дигар суннату анъаноти аҷдодӣ бо шукргузорӣ аз тинҷиву осоиштагӣ дар ин чорабинӣ иштирок намуданд. хонандагону омӯзгорони муассисаҳои таълимӣ ва муассисаҳои томактабии ҳудуди деҳоти себистон бо дастовардҳои назаррас ширкати фаъол доштанд. ҳамин тариқ ваҳдати миллӣ имрӯз барои миллати мо на танҳо зарурияти таърихӣ, балки кафили ояндаи рушду нумӯи миллату кишвар арзёбӣ шуда барои ҳар як шаҳрванди тоҷикистон арзиши хоса дорад. дар боғи парчами давлатӣ деҳаи хӯрамзамини деҳоти ба номи исматшарифи ноҳия низ 27-мин солгарди рӯзи ваҳдати миллӣ бо шукӯҳи хуб таҷлил гардид. бонувони хушбахти ин деҳот бо тарғиби либосҳои миллии тоҷикона ва намоиши ҳунарҳои мардумиву миллӣ дар макони баргузории чорабинӣ бо хушнудӣ иштирок намуданд. масъулину меҳмонон аз гӯшаҳои омоданамудаи сокинони ин деҳот дида намуда ба ҳунару истеъдод ва дастовардҳои онҳо баҳои баланд доданд. маҳз ваҳдати миллӣ дастоварди бузурги даврони истиқлоли давлатӣ ба ҳисоб рафта тавонист ки заминаҳои мусоидро баҳри рушди тамоми самтҳои хоҷагии халқи мамлакат фароҳам биёрад. имрӯз халқи мо бо шарофати ҳамин рӯзи муҳим аз ҳама душвориҳо, аз ҳама монеаҳо гузаштанд ва дар ҷодаи расидан ба ормонҳои давлатдории навини миллӣ ҳиссаи арзандаи хешро хоҳанд гузошт. суруду таронаҳои дилнишини аҳли фарҳанг дар ин боғи фарҳангиву фароғатӣ хушҳолию фараҳмандии сокинони ин деҳотро дучанд гардонид.
дар деҳоти лолазор ҳам сокинон ин санаи тарихиву тақдирсозро дар фазои сулҳу субут бо шукргузорӣ аз тинҷиву осоиштагӣ бо дастовардҳои назаррас таҷлил намуданд. эҳёи ҳунарҳои мардумӣ ки бо талошу ҳидоятҳои пешвои муаззами миллат амалӣ гашта истодааст, ҳунармандони ин деҳоти ноҳия бо сипосгузорӣ ҳунарҳои худро муаррифӣ намуданд. модарону бонувон бо пӯшидани тоҷикона ва пешниҳоди таомҳои милливу ҳунарҳои кадбоногӣ ризояти комили худро аз рӯзгорашон собит намуданд. гуфта шуд ки кунун миллати тоҷик дарк менамояд ки ваҳдати миллӣ барои мардуми мо то чӣ андоза муқаддас аст. мардуми шарифу ватандӯст ва сулҳхоҳу сулҳпарвари тоҷикистон минбаъд низ бо шукронаи истиқлолияту озодӣ ба қадри сулҳу оромӣ ва суботу амнияти сарзамини аҷдодӣ мерасанд ва ҳаргиз намегузоранд ки ин кохи пурҷилои миллат яъне истиқлолияту ваҳдат газанд ёбад. сокинони ҷамоати деҳоти пушинг ва деҳоти лоҳури ноҳия низ бо баргузории чорабинии бошукӯҳ таҳти унвони шоми ваҳдат ин санаи тарихиро бо хушнудӣ таҷлил намуданд. ваҳдати миллӣ асоси пойдорӣ ва бақои миллат буда аҳли ҷомеаро хушбахту комгор месозад. аз ин ҷост ки барҳақ пешвои миллат ваҳдат ва истиқлолиятро дуболи як иқболи миллати тоҷик унвон кардаанд. шинохт ва дарки дурусти ин матлаб пеш аз ҳама баёнгари он аст ки расидан ба ваҳдати миллӣ маҷмӯи пешрафтҳои навини давлатро дар ҳама самтҳо таъмин намуд. ваҳдати миллӣ ва таҷрибаи сулҳофарии тоҷикон аз зумраи сабақҳои басу арзишмандест ки ҳам дар дохил ва ҳам дар сатҳи ҷаҳонӣ мавриди қабулу омӯзиш қарор гирифтааст. ҳамин гуна чорабиниҳои фарҳангӣ бахшида ба рӯзи ваҳдати миллӣ дар ҳама ташкилоту муассиса ва деҳоти ноҳияи Данғара хушу хотирмон таҷлил гардид. бахшида ба солгарди ҷашни рӯзи ваҳдати миллӣ дар доираи нақша чорабиниҳои шуъбаи маориф ва бахши кор бо ҷавонон ва варзиш бо иштироки прокурори ноҳия дар ноҳияи восеъ ҳамоишҳои маърифатӣ доир гардиданд. дар ҳамоише ки бо аҳли ҷамоатчигии деҳот, омӯзгорон, волидон, наврасон ва ҷавонон дар қасри фарҳанги ҷамоати деҳоти ба номи Миралӣ Маҳмадалиев доир гардид, дар маърузаи баромадкунандагон қайд гардид ки ҳамаи мо вазифадорем дар шароити ниҳоят ҳассос ва ноорому пуртаҳаввули ҷаҳони имрӯза ва афзоиши таҳдиду хатарҳои муосир ба истиқлолу озодӣ, суботи сиёсӣ ва амнияти ҷомеаи башарӣ беш аз ҳар вақти дигар бо сабру таҳаммул ва муттаҳиду сарҷам бошем. тамоми саъю талоши худро ба хотири ҳимояи арзишҳои миллӣ, ҳифзи манфиатҳои давлату миллат, ободии ватани азизамон ва рушди кишвари соҳибихтиёрамон равона созем. дар ҳамоише ки дар деҳаи Гулистон, деҳоти Гулистон бо сокинон доир карда шуд, оиди зуҳуроти номатлуби ҷаҳони муосир, экстремизм ва терроризм, оқибатҳои фоҷиабори он бо таҳлилу далелҳо баррасӣ гардид. қайд гардид ки азбаски ифротгароӣ ва терроризм ки имрӯзҳо яке аз масъалаҳои глобалии ҷаҳон ба шумор меравад, хатари паҳншавӣ ба тамоми ҷаҳон дорад. ҷумҳурии Тоҷикистон ҳамчун узви ҷомеаи ҷаҳонӣ аз ин хатар эмин нест. бо ин мақсад бояд тадбирҳое андешид ки ҷавонон ба ин ҳизбу созмонҳои ифротӣ ва террористӣ ҳамроҳ нашаванд ва амну суботи кишварро халалдор насозанд. пешниҳод гардид ки дар тарбияи ҷавонон ва наврасон тамоми ҷамъият бояд фаъол бошанд. пеш аз ҳама масъулияти падару модарон бояд дар таълим ва тарбияи фарзандон боз ҳам баланд бардошта шуда, алоқаи онҳо бо муассисаҳои таълимӣ устувор ва доимӣ гардонида шавад ки он воситаи асосии пешгирӣ кардани ҷавонон аз ҳамроҳшавӣ ба ҳизбу ҳаракатҳои ифротиву террористӣ мебошанд. бегоҳи имрӯз бо ташаббуси агенти назорати маводи нашъаоварӣ назди президенти ҷумҳурии Тоҷикистон дар якҷоягӣ бо кумитаи кор бо ҷавонон ва варзишӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Душанбе ҳамоиши корвони зидди мухаддироти 2024 доир гардид. гузориш дар ин бора. ҷанбасти чорабиниҳои фарҳангиву фароғатӣ ва варзишӣ таҳти унвони корвони зидди мухаддироти 2024 зери шиори ҷавонон бар зидди маводи нашъаовар дар назди муассисаи давлатии майдони 800-солаги Москваи шаҳри Душанбе баргузор гардид ки дар он намояндагони мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе, вазорату идораҳои ҷумҳурӣ, ташкилотҳои хориҷӣ ва ҷамъиятӣ, варзишгарон, ҳамчунин меҳмонон ва сокинони пойтахт иштирок намуданд. муовини раиси шаҳри Душанбе Одилзода Дилбар чорабиниро оғоз бахшида оид ба зарари маводи нашъаовар ва оқибатҳои фоҷиабори нашъамандию нашъаҷалобӣ ва ташвиқу тарғиб намудани тарзи ҳаёти солим,
توسط هرچی زیادتر شغل ورزیدن به ورزش اعلان گردیدن سال 2024 سال معرفتی حقوقی به تحصیل جلب نمودن فرزندان بلند برداشتن حس وطندوستی و ارزش‌گذاری به مقدسات ملی سخنرانی نمود. با جانبداری از سیاست پیشگرفته حکومت جمهوری تاجیکستان و دستور سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان، اگنتی نظارت مواد نشآوری نزد پرزیدنت جمهوری تاجیکستان و دیگر مقامات دخلدار فعالیت آشتی‌ناپذیر خود را بر ضد قاچاق، انتقال و پنهشوی مواد نشآور به خصوص سوء استعمال آنها به راه مانده پیوسته در این سمت تدبیرهای سودمند را راه‌اندازی می‌نمایند. دیگر ناطقان نیز اوید به عاقبت‌های زیان‌آور مواد نشآور و راه‌های پیشگیری آن اظهار اندیشه نموده همکاری سودمند دسته‌جمعانه نهادهای مسئول دولتی و جامعه شهروندی را گروی اساسی کاهش دادن سطح نشه‌مندی ارزیابی نمودند. باید قید کرد که بخشیده به روز بین‌المللی مبارزه بر ضد سوء استعمال مواد نشه‌دار و معاملات غیرقانونی آن و تجلیل روز وحدت ملی در بین ورزشکاران مؤسسه‌های ورزشی شهر دوشنبه مسابقه در رشته تایکواندو ویت دایر گشت. همچنین در دایره چرابینی مذکور آزمون رسمی بهترین بین دانشجویان مؤسسه دولتی کالج جمهوریوی رسامی به نام میرزا رحمت علیموف برگزار کرده شده. در قسمت جنبسته چرابینی بهترین دستامان و غالبان مسابقه‌های ورزشی در فضای تنتنوی با جایزه‌ها، دیپلم و تحفه‌های خاطروی از جانب تشکیل کنندگان قدردانی کرده شدند. باید گفت که هدف از برگزاری چرابینی‌های مذکور جلب بیشتری توجه جامعه شهروندی به مشکلات نشه‌جلبی و نشه‌مندی و بلند برداشتن سطح معلومات ناکی اهالی اوید به عاقبت‌های فاجعه‌باری سوء استعمال آن میباشد. در خاتمه چرابینی نمایشنامه‌های تئاتری و برنامه‌های کنسرتی نمایش داده شدند که به اشتراکیان روح و الهامی تازه بخشیدند. ضمن برگزاری جلسه نوبتی هیئت مشاوره پروکراتورای ولایت سوخت سلسله مسئله‌ها مورد تحلیل و بررسی قرار گرفت. جزئیات بیشتر در مطلب نوبتی برنامه. در مجلسگاه پروکراتوری ولایت سوخت تحت راهبری پروکرور ولایت مشاور دولتی عدلیه درجه 3 فرقت خواجه‌زاده مجلس وسیع هیئت مشاوره اوید به وضع اجرای قانونگذاری زمین با دعوت پروکرورها، شخصان مسئول مقامات کارهای داخلی، رئیسان شهر و ناحیه‌ها، کارمندان کمیته‌های اداری زمین، کارخانه‌های دولتی فرعی به قیدگیری مال و ملک غیر منقول، مقامات خود اداره کنی شهر و دهات، ساختارهای معماری شهرسازی، صنعت و دیگر مقامات مسئول دولتی برگزار گردید. جهت تامین دستور سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان مسئولین مقامات ذکر شده فعالیت معینه را به سامان رسانیدند که به بهتر گردیدن اجرای مقررات قانونگذاری درباره زمین و تامین امنیت عضوقواری کشور مساعدت نموده است. تاکید کرده شد که در فعالیت مقامات اجرایی محلی حکومت دولتی، جماعت‌های شهرک و دهات، کمیته اداره زمین، معماری شهرسازی، کارخانه دولتی فرعی به قیدگیری مال و ملک غیر منقول، اداره دولتی بهداشت زمین و آبیاری و زمین استفاده برندگان علاهده، قانون‌ورانکنی‌ها از جمله از گردش کشاورزی بیرون ماندن زمین‌های تعیینات کشاورزی، غیر مقصدناک استفاده بردن و غیر قانونی جدایی وابسته کردن قطعه زمین در حالت بد ملیاراتوی قرار داشتن مقدار معین زمین‌های کشاورزی جای دارد. قید گردید که در سال گذشته در مجموع 2970 گکتار زمین‌های تعیینات کشاورزی بنابر نرسیدن آب پالیزی، کارنوشایمی شبکه‌های آبکشی و آبرسانی و کار غیر قناعتبخش خواجگیداری از گردش کشاورزی بیرون مانده. سال جاری نیز با سبب‌های در بالا ذکر گردیده زیاد از 3600 گکتار زمین‌های کارم خوف از گردش کشاورزی بیرون ماندن را دارد. وابسته به قانون‌ورانکنی‌های آشکار گردیده نسبت 324 نفر پرونده‌های جنایتی آغاز و تفتیش کرده شده، 642 نفر به جوابگری انتظامی، 2767 نفر به جوابگری مأموری کشیده، با 479 قرارهای رئیسان شهر و ناحیه‌ها بنابر برمحل و غیر قانونی بودن اعتراض آورده، 5814 گکتار قطعه زمین خودسرانه اشغال و غیر قانونی وابسته شده به حالت اول برگردانیده شدند. همزمان نتیجه جنبست حالت رعایت و اجرای قانونگذاری‌ها در ساحه صنعت از جمله واقعاً پررو و مقصدناک فعالیت نمودن کارخانه‌های استحصالی خرد و بزرگ که بخشیده به جشن استقلالیت دولتی جمهوری تاجیکستان در دوام سال‌های 2018-2023 در حدود ولایت ساخته به استفاده داده شده، سبب و عامل‌های از فعالیت بازماندن آنها، همزمان کارخانه‌های استحصالی خصوصی گردانیده شده که از فعالیت بازماندند و یا تعییناتشان عوض کرده شده است، مورد بررسی قرار داده شد. معین گردید که به حالت 1 اپریل سال
2024 дар ҳудуди вилояти суғд 1129 адад корхонаҳои саноатӣ ба қайди давлатӣ гирифта шуда, дар онҳо 32115 нафар бо ҷойи кори доимӣ таъмин карда шуданд. аз ин 926 адад корхонаҳо фаъолият дошта, 203 адад корхонаҳои саноатӣ бо сабабҳои гуногун барҳам хӯрда, 25 адад аз фаъолият боз монданд. дар натиҷаи баррасии ҳолати иҷрои қонунгузории мазкур қарори дахлдори маҷлиси ҳайати мушовара қабул карда шуд. 25 июн дар Тоҷикистон ҷамъияти саҳомии кушодаи Алифбонк аввалин шуда ба низоми Google Pay бо муваффақият ҳамгиро шудааст, ки муштариёни он метавонанд корҳои визаи Алифро ба ин низом пайваст кунанд ва дар посттерминалҳои корхонаҳои савдо ва хизматрасонӣ ба таври ғайринақдӣ пардохтҳоро анҷом диҳанд. шарҳи бештар дар ин бора. ҳисоббаробаркунии ғайринақдӣ талаботи замон. гузариш ба низоми пардохтҳои ғайринақдӣ талаботи аҳолиро ба пули нақд коҳиш медиҳад. дар ҳамин замина дар ҷумҳурии Тоҷикистон ҷамъияти саҳомии кушодаи Алифбонк аввалин шуда ба низоми Google Pay бо муваффақият пайваст гардид, ки муштариёни он метавонанд кортҳои визаи Алифро ба ин низом пайваст кунанд ва дар посттерминалҳои корхонаҳои савдо ва хизматрасонӣ ба таври ғайринақдӣ пардохтҳоро анҷом диҳанд. ҷорӣ намудани Google Pay дар Тоҷикистон ин гузариш ба боз як сатҳи нави пардохтҳои ғайринақдӣ аст. албатта мо ин қадамҳоро бе ташаббуси пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, ки вусат додани пардохтҳои ғайринақдиро яке аз ҳадафҳои муҳимтарини кишвар номиданд, гузошта наметавонистем. мо ҳам дар ин робита кӯшиш карда истодаем, ки ба мизоҷонамон усулҳои муосири пардохтҳои ғайринақдиро пешниҳод намоем. хеле хурсандем, ки дар якҷоягӣ бо ширкатҳои ҷаҳонӣ ба мисли Visa ва Google Pay тавонистем, ки ин як қадаме, ки барои рушди пардохтҳои ғайринақдӣ муҳим аст, онро гузорем ва мизоҷонамон, ки дер боз интизори чунин навғонӣ буданд, онро хеле хуб қабул карданд. низоми Google Pay дар кишварҳои дорои низомҳои пешрафтаи пардохтҳои ғайринақдӣ бо муваффақият фаъолият мекунад ва ҷумҳурии Тоҷикистон феълан 74-мин кишваре мебошад, ки намуди хизматрасонӣ дар он дастрас аст. ин низом имкон медиҳад, ки дар корхонаҳои савдо ва хизматрасонӣ тавассути телефонҳои мобиле, ки дар низоми амалиёти Android кор мекунад, пардохтҳо анҷом дода мешаванд. дорандагони кортҳои пардохт ҳамзамон имконияти бехатар ва ба осонӣ пардохт намудани ҳисоббаробаркунии ғайринақдиро бе истифодаи кортҳо пайдо менамоянд. ҳамаи амалиётҳои молиявӣ тавассути низомҳои пардохти байналмилалӣ анҷом дода мешаванд ва Google Pay танҳо ҳамчун системаи технологӣ амал мекунад, ки дорандаи корти пардохтро бо нуқтаи савдо ва хизматрасонӣ мепайвандад. бинандагони азиз, ҳамин гуна буданд хабарҳои нашри ҷамъбастии барномаи иттилооти навид. барномаамон ба анҷом мерасад, вале барномаҳои дигари телевизиони Сафина идома дорад. дар давоми шаб бароятон истироҳати хубу хушро таманно мекунем. боз ҳам рӯзи ваҳдати миллӣ муборак бошад. хайр.